شاگردن جو شاهه. سر پورب داستان ٻيو. گل گل پسي گودڙيا، گهڻا م ڀانئج. سوئي سڃاڻيج، هيء هو آهي هيڪڙو. شاگرد ساٿيو! لطيف سرڪار هن بيت ۾ گودڙيء سان مخاطب آهي. گودڙيو يعني گودڙيء وارو. چويس ٿو، گل گل پسي گودڙيا، گهڻا م ڀانئج. يعني مختلف گل ڏسي منجهي نه پئج. گهڻا گل ڏسي انهن کي گهڻو م ڀانئج. سوئي سڃاڻيج، هيء هو آهي هيڪڙو. چويس ٿو، خوشبوئن جي بنياد تي، رنگن جي بنياد تي يا گهاڙيٽي جي بنياد تي گهڻا گل ڏسي منجهي نه پئج، ڀلجي نه وڃج. انهن مان ڪو به هڪڙو ڌيان ڪري کڻج. هيء هو آهي هيڪڙو، يعني اهي سڀ درحقيقت آهن هڪ. رنگن، خوشبوئن ۽ گهاڙيٽي کان جيڪڏهن تون بي نياز ٿي وڃين ته پوء گل ته گل ئي ٿيو ڪهڙو به هجي. شاگرد ساٿيو! اهو ته لطيف سرڪار چيو آهي گودڙيء کي. پر پنهنجي گودڙي آهي ٿيلهو. سو پاڻ ٿيلهن وارن کي لطيف سرڪار چوي ٿو، گل گل پسي گودڙيا گهڻا م ڀانئج. يعني مختلف مضمون ڏسي منجهي نه پئج. ايندڙ وقت جي لاء ان ڳالهه تي پريشان نه ٿج. ته يار هيء کڻان يا هوء کڻان، ڪهڙي شعبي جو اسڪوپ آهي، ڪهڙي جو نه آهي. لطيف سرڪار چئي ٿو، گل گل پسي گهڻا م ڀانئج. اهي مختلف مضمون مختلف نه ڀانئج. ڇو؟ ته انهن جي اندر جيڪا جستجو آهي سا ساڳي ئي آهي. تون ڪهڙو به مضمون کڻي پر جيڪڏهن محنت نه ڪندين ته پوء ڪجهه نه ٿيندوئي. يعني محنت، لگن، چاهه اها سڀني جي لاء يڪسان آهي. سو ان جي ڪري انهن مان ڪو به. هڪڙو مضمون، هڪڙو شعبو جيڪڏهن تون چونڊين ته پوء چاهه سان، لگن سان ان تي ڪم ڪر، ان ۾ ڪجهه ڪري ڏيکار. تون ياد رک ڌرتيء جي جنهن به نقطي تي نگاهه وجهندين، ڌرتيء جو اهو ئي نقطو مرڪز بڻجي ويندو. واٽون 20 ڏسي ورچي نه پئج. تون پنهنجي جستجو جاري رکج. جام سارا ماڻهو جڏهن ڪپڙي جي خريداريء تي ويندا آهن ته پوء جام سارا رنگ ڏسي پريشان ٿي پوندا آهن ته ڪهڙو وٺون. رهندو جو دڪاندار بتيون ٻاريندو آهي ته همراهن جون متيون منجهي وينديون آهن. پر لطيف سرڪار چوي ٿو. انهن روشنين ۾، انهن رنگن ۾ وڃائجي نه وڃو. هيء هو آهي هيڪڙو. توهان ڪنهن به هڪڙي تي ڌيان ڪريو، ان جي چونڊ ڪريو، اهو ئي اوهان جي لاء ڪافي آهي. باقي سمورا رنگ انهي ۾ ئي سمائجي ويندا. سو ان جي ڪري شاگرد ساٿيو، هڪڙو واڍو هجي يا کڻي هڪڙو ڊاڪٽر، پر ٻنهي کي مهارت حاصل ڪرڻ جي لاء جيڪا جستجو ڪرڻي پوندي اها يڪسان هوندي، جيڪا محنت ڪرڻي پوندي اها يڪسان هوندي. ظاهر آهي ته جيڪو محنت ڪندو اهو ئي ڪجهه ڪري سگهندو. سو ان جي ڪري شاگرد ساٿيو لطيف سرڪار هن بيت ۾ محنت جو، جستجو جو، لگن جو ڏس ٿو ڏئي، ان تي عمل ڪريو. جيئي لطيف.